Ассалому алейкум, тамошобинони арҷманд. Наши навбати барномаи милиция хабар медиҳад, ҷузъиёти ҷиноятҳои содиршуда, ки милисияи суғ дошкор намудааст ва фаъолияти мақомот дар самтҳои маъмурии идоракуниро инъикос менамояд. Таи рӯзҳои охир боз киҳо бо ҷурми содир намудани кирдорҳои зидди ҳуқуқӣ ба милиция рӯбарӯ шуданд, имрӯз дар барнома тамошо кунед. Ҷанҷоли маишӣ дар шаҳри Бӯстон ба содиршавии ҷинояти вазнин замина гузошт. بازداشت پدر برای لطکوب فرزند سبب در چیست؟ فرزند بزوری یا عامل های دیگر؟ یا من همین جدا شوام، همین زنش گیرد صاف شوام، گفتم من همین خیلی باید که دیگه همین کار کدام. دوزدی گروهی نوبالیغان در شهر اسفرا آشکار شد. اینجا در سلافه هم بود، سیتگر. از سیتگر گفتن یک یک هم بود، همین خیلی. از خودکنی مبلغ از جانب نظارتچی برق و قلابی بعد استعفای وظیفه ایجان فلوبه سابق کارگر برق اما سون گرفتگی بوده پرپ کرده سیدی موهی در دوره تخمگذاری جنایت است شهر این و دیگر خبر و گزارش ها در برنامه میلیتیا خبر میدهد با تحصیلات گزارش ها توجه کنید جنجال معیشی با صدیرشوی جنایت مخصوصا وزنین одамкушӣ анҷомид. Хабар медиҳад милисияи шаҳри Бӯстон. Ҷасади шаҳрванд Елена Шишмакова, сокини 50-солаи шаҳри Бӯстонро дар хонаи рафиқаш бо аломатҳои марги маҷбурӣ дарёфт намуданд. Дар ҷинояти мазкур соҳибхона, марди 42-сола, гумонбар аст, ки дар ҳолати мастӣ меҳмонро латукуб намудааст. Мастӣ аз меъёр зиёд аз таъсири машрубот дар баъзан ҳолат дар хислати инсон ваҳшониятро бедор намуда ӯро ба корҳои ғайриахлоқӣ талқин мекунад. Дар ҳолати мастӣ содир шудани ҷинояти одамкушӣ далели ҷиноятиест, ки милисияи шаҳри Бӯстон ба қайд гирифта бо изи гарм содиркунандаи онро боздошт намуд. Санаи 17 май ҷасади шаҳрванд Шишмакова Елена Ивановна, соли таваллудаш 1970, истиқоматкунандаи шаҳри Бӯстон дар суроғаи кӯчаи ҷавонӣ баландошинаи рақами 1 ҳуҷраи 15 ҳамин шаҳр бо аломатҳои марги маҷбурӣ дарёфт гардид. Дар доираи чорабиниҳои оперативӣ милиция муайян намуд, ки ин манзили истиқоматӣ ба шаҳрванд Шигебетдинов Руслан Хомитович, соли таваллудаш 1978, тааллуқ бо ҷабрида муносибати дӯстона ва ҳамзистӣ доштанд. Тибқи маълумоти тафтиши пешакӣ, ҳар ду иштирокчии ҳодиса майл ба майнӯшӣ дошта, рӯзи ҳодиса якҷо нӯшокии спиртӣ истеъмол намуда, байнашон муноқиша ба вуҷуд меояд. Соҳибхона Руслан Шигебетдинов дар рафти баҳсу мунозира меҳмонашро мавриди латукуб қарор медиҳад, ки оқибат ба марг анҷомид. Елена ко мне пришла, я ее давно, два года назад знал уже, пришла ко мне. Ду сол ин ҷониб Еленаро мешиносам, ба наздам омад. Бо ҳам нӯшидем, баъд муноқиша кардему ман ӯро латукуб намуда, дар ҳолати матҳушӣ ҷисмашро ба айвони ҳуҷра бурда партофтам ва майнӯшиамро идома додам. Баргашта дидам, ки нафас намекашид. Потом прихожу, смотрю, она уже не дышит, умерла. ҳарчанд гумонбаршуда нишон дод медиҳад, ки қасди куштори ҳамзисташро надошт, аммо оқибати фарорасидаи ҳаракатҳои ӯ далел муқобили ин гуфтаҳост, зеро ҷанҷоли маишӣ ба содиршавии ҷинояти махсусан вазнин одамкушӣ хотима ёфт. Аз рӯи ҳодиса бо моддаи 104 кодекси ҷинояти парвандаи ҷинояти оғоз гардида гумонбаршуда дар ҳабси пешакӣ қарор дорад. бо баргузории чорабиниҳои оперативӣ ҷустуҷӯи кормандони шӯъбаи яки вазорати корҳои дохилӣ дар шаҳри Исфара якчанд ҳолати дуздиро ошкор намуда, дасти тамаи гумонбаронро аз молу ашёи мардум боздошт. Гузориши навбатӣ дар ин мавзӯ маълумот медиҳад. Милиция шаҳри Исфара дар ошкор намудани 4 ҳолати дуздии пайдарпай, ки дар марказҳои савдо ва хизматрасонии ҳудуди бозори марказии шаҳри Исфара давоми моҳи май содир шуда буд, гумонбарони ҷиноятро муайян сохта, бо далелҳои тасдиқкунандаи кирдори ба ҷомеа хафнок як иттифоқи сегонаро назди қонун сархам гардонид. Дар дуздии молу ашёи дукону мағозаҳо ҷавони 19-сола Ҳаёт Ҳайдаров бо ду нафар ҳаммаслаконаш, ноболиғони 16 ва 17-сола, ки ҳама сокинони шаҳраки Шӯроби шаҳри Исфара мебошанд, гумонбар дониста мешаванд. 6 ҳафта гифтан ҳамича мӯл телефоно буд. Ҳамича гифтен, инҷанда салафан буд, сетка. А сетка гифтен яхта-яхта, ҳамича анхтен хизнаруш негизарад. Флешка мен ҷоба буд. ҳамаша ҳамича гифтен. تصرف تلفن و تجهیزاتهای تکنیکی، لباس و پویافزول از دکانهای مرکزی خدمترسانی زیبو، تلفنهای گوناگون، پلانشت و نوتبوک از مغازه مرکزی خدمترسانی اورنگزیبی نزد بازار مرکزی شهر اسفرا به نورسان چپ دست نسبت داده می‌شود که صاحب کرون ضرر دیدند.
دوزان به دوکانی ما خیلی زری کلامان برآوردن. در اینجا 3 تا پلانشت بود. در اینجا هم تلفنی که ادمون با من داده ریموند کرده مون گرفتن، اونها رو گرفتن. بعد از اون یک نوت بوک یک نیت بوک استودگی بود، از اونجا برداشتن رفتن. خب تلفنی که ادمون برنامه زنید ریموند کنید اگه دانش به موسیقی ها و گذرانی دفته دادگی و ها را همه روش گرون رفتم. گفتم میتونه چی مقدار با شما ضرر رسونه؟ گفتم میتونم زیاده از 5000 سومانی ضرر رسونه. دزدی ها در دل شب بعد ساعت 24 صدیر شدند که از بی‌نظارتی و آوارگردی نورسان سرچشمه میگیرد. بی‌جزا موندن و درآمد مفت از فروش مال و اشیای تصرف شده آنها را به اقدام‌های تازه جنایتی راهنمایی کرده از اسفره بیرون میبرد. انیخترش به شهر بوستان میآیند که به صف آنها باز یک نفر نابالغ آوارگرد همراه میشود که الکی در تنهایی 4 دزدی صادر نموده بود و منبعد در یک جایگی 3 حالت دزدی را در مغازه‌های منطقه انجام میدهند. باز یک حالت دزدی آنها با ضرر رسانی 10000 سومانی از تصرف تلفن‌های موبایلی در ناحیه باباجان غفوروف به قید گرفته شده است. با همین مانند مقامات میلیسیای شهر خوجند در آشکار نمودن یک دزدی با قیمت ضرر مال و ملکی مخصوصا کلون که ضرر رسانده شده به زیاده از 30000 دلار برابر است موفق گردید. دو جوان 23 و 25 ساله ساکن شهر خوجند پنهانی ورود خانه صاحبکار واقع در بلند آشونه رقم 8 محله 19 شهر خوجند گردیده از داخل جوان 20600 دلار و 3000 سومانی پول نقد همچنین برچی 10000 دلار جواهرات طلایی رو تصرف کردند. گمون بران دستگیر و از روی حادثه با ماده 244 کدکس جنایتی پرونده جنایتی آغاز کرده شده است. کارمندان میلیسیا در ناحیه جبار رسولوف در نتیجه کارکرد اخباراتی اپراتیوی نسبت سابق کارمند شبکه‌های برقی همین ناحیه از اون خودکنی مبلغ استفاده برندگان برق یا خود میزاجان شبکه برق را از جانب این خدمتچی آشکار نمودند. همچنین معین کرده شده است که گمان بر شده بعد از وظیفه رفتن نیز با راه قلابی مبلغ استفاده برندگان برق را به دست آورده به منفعت شخصی استفاده برده است. در اساس عریضه های وارد شده به شعبه وزارت کارهای داخلی در ناحیه جبار رسولوف نسبت سابق نظارتچی شبکه‌های برقی همین ناحیه شهروند بگیجانوف اولوغبگ ماموروویچ سال تولدش 1979 استقامت کننده جماعت دهات گلخانه برای از آن خودکنی مبلغی از حساب مشتریان پرداخت شده و مردم فریبی طبق طلبات دو ماده کدکس جنایتی 245 و 247 پرونده جنایتی آغاز گردید. اگر این ناظر شبکه‌های برق در دوره فعالیت خدمتی مبلغ مشتریان را به صورت حساب تشکیلات نسپاریده باشد بعد از کار اخراج شدن روی راست دست به مردم فریبی زده خود را تا هنوز نظارتچی فروش برق معرفی نموده به باوری مشتریان معیشی درآمده با وعده مساعدت کردن در پرداخت کم نسبت به آنی که حسابکنک برقی حساب کرده است مبلغ به دست آورده به منفعت شخصی استفاده برده است. بگیجانوف اولوغبگ سابق کارگر برق اما سوم گرفتگی بوده فریب کرده. یک بار 4000 گرفت یک بار با خودم 4000 دادم. سبب چی شد که با مبلغ پول داده چون؟ سبب همین سوم برق نار کرده میتونم چون چکه نم چسبانده. همه قرضش 30000 بود، همه 8000 دو کار بود که نمیتن بود. ضرر دیدگان از تخلفکاری گمون برشده بگیجانوف اساساً خواجگیدارانند که برای استفاده پایگاه آبکشی قوه برق را استفاده برده بعد معین شدن چینک حسابکنک و به قیدگیری آن از جانب شبکه‌های برق راه حل را توسط بگیجانوف جویا شدند. اما این چاره‌جویی آنها را به دام قلاب افتانید. 13000 زیادی برام نموده است. همین خواجگیدارون ما اینشه کار کردگیش. من گفتم که چی باید کنم؟ بسیار شده برفتگی گویم. من گفتم اصلش این خواست شدن در کم نیه این بسیار شده برفتگی گویم. این گفت که اکا گفت. یعنی من طور کرده میتیم. طور کرده این گفتش های. من شما 4000 سامان تیید. من اینه طور کرده میتیم گفته. من با من سخن کرد. کم تا اجزت کردم نگاه کردم هیچ علاجش نیست. اگر نمیتی نمیشد گفت اکا ما 4000 دو دیم همینی. اخیر 13000 سات زیادتر که همین نور کرده میتیم گفته. مجبور شده 4000 سامان ما این بگی جان رو بگی دو دیم.
بر زمین با وعده مصبی حل کردن کاری نفرانی که به شبکه‌های برق کار افتاده شدند شیوه دیگری مردم فریبی هاست. با مثل از صحن حولی به بیرون کوچوندن سیمچوب، گرفتن اجازه‌نامه برای فعالیت صاحب کاری و غیره. من محقق شدنی بودم، اما با الکتریسی یک قواز گرفتن در کار بود، اجازه نامه. اما رفتیم، هم توی درایم اگر کابینت هم در اکو اولوبه کشتگی بودم، من اولوبه که میجن افتم که همین کارگری برق تاجیک بود، گفتن که همین 2000 سامان به طوری که دمیتی هم گفت. بعد ما پول دادیم، یک هفته گذشت، دو هفته گذشت، بایش خواهد نامد، یک ماه گذشت، بعد سونی خودم رفتم و خواهد بی پول بدهد. هم تا عریضه که در خواهده گرفته اومدم. بعد یکنی ما زنگ زنم که هم خیلی پول گردانده تیه گمالن، نمیتی هم این میکنم، چی میکنم گفت، تمام همین قطعی عریضه نمیستم من. تا سنه 22 مای در پرونده جنایتی نسبت اولوغبگ بگیجانوف آغاز گردیده 11 عریضه شهروندان قید گردیده است که پشتی هر یک مراجعت ضرری مادی میستد. لازم به تاکید است که این نفر قبلا در دوره فعالیتش در شبکه‌های برق دو مرتبه برای ازونی خودکنی مبلغ مشتریان برق با جوابگری جنایتی کشیده شده است. باز به همین وظیفه راه یافتن او به صادرشوی جنایت زمینه گذاشت. طبق قانونگذاری جمهوری تاجیکستان، سعید نمودن حیوانات یابی، انیخترش ماهی در دوره تخمگذاری باعث جوابگری ماموری و هم جنایتی می شود. کارگزاری شعبه اکولوژی و سیاحی وزارت کارهای داخلی در ولایت سوخت در سال جاری 6 حالت جنایتی و یک چند دلیل حقوق ویرانکنی ماموری سعید غیرقانونی ماهی را آشکار نمود. یادرست می شویم که از 1 اپریل تا 15 ایون با نظرداشت دوره تخمگذاری ماهی سعید این نمود حیوانات یابی منع کرده شده است. در دوره تخمگذاری ماهی سعید نمودن این نمود حیوانات یابی را با مقصد پیشگیری از تلفات و کمشوی سرشماری آن، قانون جنایتی و هم ماموری تاجیکستان منع نموده، رعایت نکردن چنین محدودیت میتواند باعث جوابگری شود. دوره مذکور از 1 اپریل فرا رسیده تا 15 ایون ادامه مییابد. کارگزاری شعبه اکولوژی و سیاحی وزارت کارهای داخلی در ولایت سوخت در یک جایگی با ریاست حفظ محیط زیست منطقه چون سالهای قبلی در سال جاری نیز قانونشکنی در این سمت را به قید گرفته، در برابر ترتیب دادن یک چند مواد حقوق ویرانکنی ماموری 6 حالت جنایتی را آشکار نمودند که باعث در اساس ماده 230 کدکس جنایتی با جوابگاری جنایتی جلب شدن شهروندان گشت. از گمان برشده ها که در منطقه های گوناگون یابانبار بحری تاجیک، حدود شهر و ناحیه های باباجان غفوروف، کنی بودان و اشت در موضع های تخمگذاری به سعی غیر قانونی ماهی مشغول بودند، نوهای گوناگون ماهی و پردمتی در جنایت استفاده شده، توری ماهیداری و زورق مصادره شده است. قروخشکن ها ساکنان شهر و نوحیه های کانیبادان، باباجان غفوروف و عشت می باشند که اساساً در موضع اوبانبار بحری تاجیک تور گذاشته حرکت های خود را شبانه صدیر می نمودند. طور تحکیل نمودیم چون این حرکت های خرابی آور با ذخیره و افزایش موهی تأثیر منفی گذاشته، این نمود حیوانات یابی را به نیست و نبودشوی آورده می رساند. برای پیشگیری از پهن نگشتن بیماری سیرویتی کرونا ویروس که امروز ها از این وبا جهان رنج میکشد، مقامات میلیسیا نیز بی‌طرف نیست. گزارش نوبتی از کارگزاری میلیسیا در این سمت آماده شده است. حفظ سلامتی اهالی سمت فعالیت است که امروز ها میلیسیا با نظرداشت پیدا شدن بیماری سیرویتی کووید 19 به آن توجه بیشتر میدهد. با دستور رهبریت ریاست وزارت کارهای داخلی در ولایت سوخت، جهت پیشگیری از پهنشوی این بیماری همگیر، چاربین های معرفتی و سنجشی و آگاه کننده در حدود شهر و نوحیه های ولایت سوخت پرزور کرده شده است. با نظرداشت رفت آمد زیاد و شدت نوکی مناسبت های جمعیتی، کارهای نظارتی در مرکز ماموری ولایت شهر خوجند بیشتر براه مانده شده است. فعالیت یک جایی شعبه حفظ ترتیبات جمعیتی ریاست و خدمات های بخش خدمت شعبه وزارت کارهای داخلی در شهر خوجند، ضمن گذراندن سنجش در کوچه بازار، مرکزهای خدمت رسانی و دیگر جای های جمعیتی، رعایت نگشتن چاره های بهداشتی دستوری که سوهای تندرستی توصیه می دهد، از قبیل بینقاب محافظتی به کوچه نبر آمدن، حالت های سانیتاری، رعایت فاصله و دیگر قاعده های حفظ کننده از ویروس به نظر می رسید. در حدود بازار پنجشنبه هرچند ماموریت بازار لوحه آگاه کننده نصب نموده باشد، هم از جانب بعضی از فروشنده های نقطه سودا به پروایی ظاهر می شود. مثلا در این دکان فروشنده جای آن که کمبودی را اصلاح نماید با گروه کوری بحث می نمود. یا نماینده شرکت ملوچ نیراد است در حدود بازار بین نقاب و لوازمات سانیتاری محصولات شیری را به نقطه های سودا تقسیم می کرد.
به همین مونند در برابر فروشنده ها و شهروندان نیز به مشاهده می رسیدند که بهر حفظ سلامتی خود به پروایی ظاهر نموده به نقاب گشت و گذار و قاعده های بهداشتی را رعایت نمی کردند. قاعده های سانیتاری از جانب ستاد اوید به پیشگیری و مبارزه ضد کرونا ویروس پیش بینی شده در بازار افراسیاب شهر خوجند خوب به راه مانده شده، در همه درآمدگاه های بازار متصدیان وابسته شدند که بعد از سنجش با دستگاه حرارت سنج اجازه وارد شوی می دهند. سنجش های میلیسیا در نقطه های خدمت رسانی و جای های گشت و گذار آدمان ادامه داشته، با اهالی جهت رعایت توصیه از جانب ستاد ولایتی اوید به پیشگیری و مبارزه ضد کرونا ویروس پیش بینی شده کارهای فرماندهی در سه سمت توسط بلندگویک های نقلیاتی خدمتی صحبتی روبرو با اهالی و سنجش نقطه های سودای و خدمت رسانی گذرانیده می شود. دیزینفکسیا کردن کوچه و تنکوچه های منطقه ماموری با استفاده از محلول گیدروخلرید نتری در جماعت دهاتی اسماعیلی ناحیه بابوجان غفوروف با مقصد پیشگیری از پیشروی بیماری سیرویتی کووید 19 اقدامی دست جمعونه شبچه میلیسیا سامغور، خدمات دولتی آتش نشانی و مسئولین سوهای تندرستی جماعت مذکور است که تشکیل کرده شد. با استفاده از یک عدد نقلیاتی آتش نشانی چورابینی به ضررگردانی در محله آبشاران معمول با نام ودنیک گذرانده شد. همچنین مسئولین گروه کاری صحبت های دستوری و توصیه‌ای را جهت رعایت قاعده های بهداشتی و خودمحافظتی با ساکنان گذرانیدند که در سمت بلند برداشتن معرفت ضد ویروسی ساکنان مساعدت خواهد کرد. با تاکید تشبسکاران چاره‌بینی به ضررگردانی در حالی که جهان مقابل این وبای پهنگشته مبارزه میبرد، آنها همچون نماینده ساختارهای دولتی بی‌طرف بوده نمیتوانند و طبق نقشه یکجایه همین گونه چاره‌بینی های ضد اپیدمیولوژی در دیگر گذر و محله های جماعت دهاتی اسماعیل حمزه علیف گذرانیده میشود. اینجا رسیدیم به انتهای برنامه. هرچی گفتیم و نشان دادیم همه به خاطر پیشگیری از کردورهای ضد حقوقی پایداری حیات آسایشته و سالمی جامعه می باشد. از عادتهای بد که عاقبت به جنایتکاری می برد خودداری نمایید. تا دیداری نوبتی خیر.